بزین عیسی شروع بوکوده مثلأنٚ امرأ اوشأنٚ ره گب زئن و بوگفته: ایتأ مردأی ایتأ انگور باغ بیگیفته و اونٚ دورَ رمش بوکوده و انگورٚ فیچالستنٚ وسی ایتأ چاچه اونٚ دورون بکنده و ایتأ برج دیده‌بانی وسی چأکوده. بزون انگور باغَ ایجاره بده چندتأ باغبانَ و خودش بوشو سفر. انگورچینی وخت کی فأرسه، ایتأ نوکرَ اوسه کوده باغبانأنٚ ورجه کی خو انگورٚ سهمَ فیگیره. ولی اوشأن او نوکرَ بیگیفتید، بزه‌یید و دس‌خالی وأگردأنه‌یید. بزین اون ایتأ نوکرٚ دیگرَ اوشأنٚ ورجه اوسه کوده. ولی باغبانأن اونٚ سرَ بشکنه‌ییدی و بی‌حرمتی بوکودید. بازم ایتأ نوکرٚ دیگر اوسه کوده، ولی اونَ بوکوشتید و هطویی خیلی‌یأنٚ دیگرٚ امرأ رفتار بوکودید. بعضی‌یأنَ بزه‌یید و بعضی‌یأنَ بوکوشتید. اون فقط اینفر ده دأشتی کی اوسه کونه و اون، اونٚ جانٚ دیلٚ پسر بو. پس بعدٚ همه اونَ اوسه کوده و خو امرأ بوگفته: حتماً می پسرَ حرمت نیهید. ولی باغبانأن کس‌کسَ بوگفتید: ان باغٚ وارثه، بأیید اونَ بوکوشیم، اطویی اونٚ ارثَ صاحب بیم. پس اونَ بیگیفتید، بوکوشتید و انگور باغٚ جا تأوده‌یید بیرون. هسه صاحب باغ چی کونه؟ اون ایه و باغبانأنَ کوشه و انگور باغَ ایسپره دیگرأنَ. مگه خودا کلامٚ دورون نخوأندیدی کی او سنگَ کی معمارأن فیشأدیدی، بنا اصلی سنگ بوبوسته؟ خوداوند ا کارَ بوکوده و امره عجیب نمأیه؟ بزین سعی بوکودید کی عیسایَ گیر تأودید، چره کی بفهمسته بید کی ا مثلَ در موردٚ اوشأن بوگفته. ولی مردومٚ جا ترسه‌ییدی. پس جٚه اونٚ ورجه بوشویید. بزین بعضی جٚه فریسیأن و هیرودیسٚ هوادارأنَ اوسه کودیدی عیسی ورجه کی اونَ خوشأنٚ گبأنٚ امرأ بدام تأودید. اوشأن بمویید اونی ورجه و بوگفتیدی: ای اوستاد، دأنیمی کی تو ایتأ صاف و صادقٚ مردأکی و هیکسٚ جا نترسی، چره کی هیکسٚ جا طرفداری نوکونی، بلکی خودا راهَ هوطو کی درست ایسه یاد دیهی. اسه بوگو، قیصرَ مالیاتَ فدن روایه یا نه؟ ولی عیسی اوشأنٚ دورویی‌یَ بفهمسته و بوگفته: چره مرَ آزمایش کونیدی؟ ایتأ سکه بأورید می ورجه کی اونَ بیدینم. ایتأ سکه بأوردیدی. اوشأنَ وورسه: نقش و نامی کی ا سکه رو نهه، کی‌شینه؟ جواب بدییدی: قیصرٚ شین. عیسی اوشأنَ بوگفته: اونچی کی قیصرٚ شینه، فدید قیصرَ، و اونچی کی خودا شینه، فدید خودایَ. اوشأن اونٚ گبأنٚ جا مات بیسه‌ییدی.